السلام عليكم. معكم مهدي بن عيسى لمنتج سينمائي وتلفزيوني. اصل الاختيار لي لهذه الخدمه هي التصوير. كانت عندي فرصه عطاوني انا اباري فوتو الاج دو 8 ans. كنت ندي تاع بابا كان عنده زوج. عمري ما حبست في التصوير وكنت حاب عمل اللي يكون حول الصوره اولا. وكبرت في عائله اللي كانت تسافر بزاف في الجزائر وكنت ناخذ صور كثيره وكبرت بذاكره التصوير لهذا البلاد. على هذا الشيء نهار اللي شفت الجزائر من الاعلى ككتاب فكرت نهار لازم يدير فيلم. قلت كي نولي للجزائر نبدا بهذا الشيء. كاع تاع الجزائر من الاعلى بدات كي كنت طالب في فرنسا، لاني في هذاك الوقت في التسعينات كانت الجزائر تمر على فتره شويه صعيبه وكان صعب ليا نقدم بلادي بوجه مختلف على واش يقدموه في الخبار. هذا الشيء كنت نهدي الناس اللي عرضوني واللي عزاز عليا الكتاب الجزائر من الاعلى لا جيري دو سيل دو يان ارتوش بيرتران. اللي حابين نوري لهم باللي هذه البلاد هذه رغم واش راكم تسمعوا عليها بلاد شابه. انا كي درتو خممت في الاطفال تاع 10 سنين 15 سنه، باسكو انا كان عندي الفرصه نسافر بزاف في الجزائر، لان الاب كان يدير المسرح وكان يتغير في كل الولايات كل مناطق الجزائر وكنت نروح معاه وكان عندي الفرصه بان نشوف البلاد. دوك عندي ذاكره شبه تصويريه للبلاد وكبرت مقتنع بان بلادي شابه. انا حبيت هذا الجيل الجديد اللي بين 10 تاع التلاميذ يكبروا بهذه الفكره، تكون عندهم الصوره، لان اليوم مع انترنت مع نتفليكس مع يوتيوب عندك الصور من كل العالم كامل. سمع عندك الصور من بلادك مسقط راسك. اهم شيء ولادنا يكبروا بهذيك القناعه بلي نزادوا دون ان بيل اندروا، هذا يعطيك قوه تكبر. فات وقت طويل رجعت للجزائر بديت نخدم في وزاره الفلاحه. خدمنا على المعرض لل50 الذاكره تاع 50 سنه للاستقلال. في هذيك الفتره تاع العرض تاع وزاره الثقافه للذاكره ال50 حبيت ناسس طاقم تاع مصورين جزائريين اللي يديروا اون سبيس دو بونك ديماج تاع قال هاي 50 سنه بعد الاستقلال هاي الجزائر كيفاش، ونبعثهم في مختلف الولايات، الأستاب، الحصاد، الأعياد، الأسواق، يصوروا ونديروا هكذا اون باز دو دوني. وهذا حبيت نديرو تحت إشراف يان ارتوش بيرتران اللي يسمح لي من بعد نجيب لي سبونسور ونهيئ بور موتو فينانسي كالكو بار. وكان معنا يزيد تيزي، سي ان دي producteurs exécutifs, organisateurs d'expéditions qui a le plus travaillé avec Nicolas Hulot. Il a fait tous les Ushuaïa dans le monde entier. التصوير دام عامين. علاه يدوم عامين؟ لأن لازم عندك مشكل مع الطقس، عندك مشكل مع لي زيليكوبتر، عندك مشكل مع لي زوتوريزاسيون، عندك مشكل مع حياة. كي تحب تصور الغنم لازم تجيهم شهر شهرين قبل العيد، ما تقدرش تجي بعد العيد ما عندكش بزاف. كي تحب تصور الحصاد عنده وقته. دوك لاجندا نتاعك يتبع لاجندا تاع حياة الريفية والفلاحية حتى الثقافية. وعندك مشكل واحد اخر من ناحية الطقس، تكون تصور مليحة ما تقدر تصور غير الصباح بكري ولا العشية. Des images comme ça, c'est la première fois au monde qu'elles ont été produites et faites. On aurait pu le faire une bonne dizaine d'années avant. Mais parfois, on pense que c'est très dangereux que des gens viennent avec un hélicoptère filmer. Donc il a fallu un grand travail de pédagogie, d'explication aux autorités militaires, aux autorités diverses, pour expliquer la finalité. احنا واش درنا نهار الاول؟ طلعنا 3 ايام في النواحي تاع الجزائر وغدايه وصورنا فيلم تاع 5 دقائق 6 دقائق. درنا له لي تالوناج وجدناه كلي فيلم نهائي وبغيناه. كي الناس شافوا كي هاد لي زيكسبير اللي شافوا هاد الفيلم تاع فهموا النهايه نتاعنا. ومن بعد جماعه كاع ولا تعاوننا
Et je me rappelle d'une anecdote, je suivais, moi j'étais en voiture, et je suivais كنت نتبع في الطريق تاع لي زيليكوبتر وحبسوني رادار. قال لي واش بك تجري ودنيا قلت له دير راني نتبع في لي زيليكوبتر. قال لي شوف داروا لي قال لي يما مريضه داروهم لي كاع هذه تاع نتبع لي زيليكوبتر هذه كذبه مش صحيحه. قلت له يا ودي اسمح لي الجدرميه وداني نقول صح لازم نلحق القسنطينه قبلهم هما يصوروا. قال لي نحالك واعطينا يقول لي نعم انت هذه كذبه صعيب. قلت له بون جيتي جونفوي ان اس ام اس وجاو داروا على البراج قال لي روح. الناس يحيونا باسكو يخافوا من الهليكوبتر كيفاش جا الهليكوبتر واش كاين الحاله اللي هما ان هليكوبتر سي استعمال عسكري دوك هاد الضربه هذه تنحيي الناس اون فات حنا اللي نحيوهم تنديروا الدوره الاولى نحيوهم شويه يتهناو شويه ومن بعد هما يردونا. وهذه كي كنت نتصور الفلاحه كنا نفوتوا بطاقم تاع السيارات تفوت 40 طوموبيل في بعض قبل ما تصور الناس ولا قبل ما تصور حي ولا لازم تحيي الناس بيكون بعد توافق. فهمت ما تقولش ما تساقش الصوره من ذاك يقول لك لا ما تصورش لازم تقادر هذا الشيء. من بعد الوغ كانت عندنا واحد العاده كي نحبوا نصوروا الناس يخدموا ولا نفوتوا عليهم نحيوهم يحيونا وتقعد على الاخر اون ديسيدي نستعملوهم باسكو في ان تري بيل بوند انونس ان تري بيل كونكلوزيون. قلت لك قبيله باللي كي تشوف الفيلم اللي عنده اليوم 5 سنين انت نهار اللي تشوفه ديجا تشوف فيه بعد تناقص شغل. هذاك الوقت بديت نخمم على فيلم اخر اللي هو بالك الجزائر من القلب l'Algérie vue du cœur où on donne plus de place à la diversité humaine et culturelle de ce pays. Alors je ne sais pas si ça va être un film ou une série de petits films. Donc cette fois-ci j'aimerais me donner les moyens, j'espère avoir acquis la confiance des financeurs par un premier projet, de faire quelque chose d'un peu plus scientifique, même si ça reste toujours très esthétique. La réflexion sur l'eau, sur la steppe, sur la démographie. Il y a plein d'éléments j'aimerais faire aussi l'Algérie vue de l'espace, parce qu'on peut avoir des images assez particulières sur أهم شيء نظن هو القلب هو الإنسان والماء اللي هما يكونوا الجزائر الغد. ما نخبيش عليك. J'étais donc dans le meilleur pays. J'avais les meilleurs hélicoptères et les meilleurs appareils photo. C'est-à-dire que quand tu dis 5 ans, 10 ans, tu m'aurais dit à 10 ans qu'est-ce que tu veux, je te dis je veux un hélicoptère, des appareils photo et tout. J'ai mis 30 ans pour les avoir, mais je me suis retrouvé en Algérie, en hélicoptère, avec 4 boîtiers, toute la série Canon, et j'ai eu le même problème. J'ai ouvert la porte, où je sors. Donc on a fait des tours, on a fait. Vous savez qu'aujourd'hui les photos numériques sont extrêmement datées, poinçonnées GPS et tout. Donc, quand je vois la première série de photos, mais elle est nulle parce que j'étais dans un état d'émotion. J'étais Maqam Shahid, le jardin, la baie. Mais j'avais pas fait un travail de lumière, j'avais rien fait parce que j'ai mis quelques jours, heureusement que le tournage a duré 2 ans, et à un moment donné même, tu n'as plus envie de prendre de photos parce que tu as envie de voir. C'est pas naturel d'être dans un hélicoptère comme un oiseau, donc là tu as envie, c'est autre chose qui vient,